بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعرات دی ݙینہوار ہے، 17 تاریخ ہے ذی قعد شریف دی، 15 تاریخ ہے مئی دی، 2 تاریخ ہے جیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ میں تہاکوں سوشل میڈیا the power ݙسیساں۔ ولا ایندے وچ بددیانتی کیا ہے، اوندے اتے تھوڑا جیہاں ڳالھ کریسوں۔ تساں لودھراں دے وچ ہک شادی دا قصہ سݨیا ہوسی کہ شادی تھئی ہے، براتی ٻیٹھے ہن تے گھوٹ نہیں آیا۔ اے کت واسطے نہیں آیا؟ میکوں 125 ہونڈا ݙیندو تے میں آنداں، نہ تے برات گھن تے نمھی آندا۔ او کہانی دا میں تہاکوں اصل رخ ݙسیساں۔ او ڳالھ کرݨ کنوں پہلے اے ڳالھ کراں کہ مئی دا مہینہ ہے، لو چلدی پئی ہے، لکھݨ جینکوں آہدوں سرائیکی دے وچ۔ بڑی گرم ہوا ہے، ایندے وچ احتیاط دی ٻہوں زیادہ ضرورت ہے۔ تساں وݙے ساریں کوں تے ہے ہی ہے، لیکن جیڑھے چھوٹے ٻال ہن، چھودے پھل نا، انہیں کوں سنبھالیا کرو، انہیں کوں ݙٹھا کرو۔ اے کجھ نہیں ساہندے شودے۔ ولا اے نہ ہووے کوئی پچھتاوا تھیوے، کوئی مسئلہ تھی ونڄے۔ نگاہ رکھی کرو انہیں دے اتے، کیا ودے کریندے، انہیں کوں پاݨی پلایا کرو۔ چھوٹے ٻال خاص طور تے منگ نہیں سڳدے، اپݨی ضرورت ݙس نہیں سڳدے، تہاکوں خیال رکھݨا پوسی بحیثیت والدین۔ میں ٻی ہک خوشی دی ڳالھ تہاݙے نال شیئر کریساں۔ او ڳالھ اے ہے کہ محمد انصر ݙاہا، میں ویڈیو ہی کیتی ہئی، حافظ صاحب ہن، امام مسجد ہن، انہیں دا بیٹا، ڄامپور کنے تعلق ہا انہیں دا۔ او ملازمت دا جھانسہ ݙے کریں تے ڈاکوئیں دے ہتھیں آ ڳیا شودا۔ اوندی آواز اٹھائی ہاسے سوشل میڈیا دے اتے، ٻنہیں لوکیں آواز اٹھائی ہئی۔ اڄ او نوجوان 2 مہینے دے بعد بازیاب تھی ڳئے۔ بڑی خوشی دی ڳالھ ہے۔ تھانہ سٹی ڄامپور دے ایس ایچ او ہن عمران جمیل قریشی صاحب، تے انہیں دی ٹیم کوں میں مبارکباد ݙیساں۔ میں انہیں دے ورثاء نال وی ڳالھ کیتی ہمی، تے انہیں دے بقول کہ اساکوں خوشی ہے کہ نوجوان صحیح سالم بحفاظت اساں کنے ول آئے۔ انہیں کوں ایں ڳالھ دی ڈھیر ساری خوشی ہے، میں مبارکی ݙتی ہے۔ اللہ کرے شودے ٻئے جیڑھے قید ہن، کوئی چوٹی دے ترائے برماݨی نوجوان ایویں پھسے پئن، انہیں دا ݙو ڈھائی ہفتے گزر ڳئن، حالی تک کوئی پتہ کائنی۔ اللہ انہیں دی وی مشکل آسان کرے، او ہی شودے خاندان سمیت پریشان ہوسن۔ پنجاب پولیس ذرا اوݙے توجہ ݙے چھوڑے تے انہیں نے دوئیں تہاکوں مل پوسن، گھاٹا کائنی دوئیں گھنݨ دے وچ ادا۔ میں ہݨ آنداں اوں ڳالھ آلے پاسے۔ ہک دور ہا، تساں سݨیا ہوسی، مختیاراں مائی the case بݨیا ہا، جھڳی آلا، اے دریا دے پار آلے پاسے۔ او بڑا ہائی لائٹ تھیا ہا۔ او کیا ہا، کیا نہ ہا، ایندی اڄ تک کھوج کہیں نہیں کیتی۔ بس اوں وقوعے کنے جیڑھے مقاصد حاصل کرݨے ہن، او تھی ڳئن۔ اوندے علاوہ چپ تھی ڳئی ہے۔ اور او سوشل میڈیا دا اتنی پیک نہ ہا، جیڑھا سوشل میڈیا پیک دے اتے ہݨ ہے، عروج دے اتے وے۔ آرٹیفیشل انٹیلیجنس دا دور ہے۔ میں تہاکوں پہلے ہی ہک ݙیہاڑے ݙس ڳیاں، ولا ݙسیندا پیاں کہ میݙی، تہاݙی، کہیں دی گندی ویڈیو وی بݨ سڳدی ہے، یا اوندے نال منسوب کر کریں جیڑھا کجھ وی آکھݨ چاہو، او اکھیج سڳدے۔ جے تاݨی تساں صفائیاں ݙیندے رہ ویسو، جیڑھے مقاصد حاصل کرݨ، او حاصل تھی ویندن۔ لودھراں دے وچ ہک واقعہ تھئے، میں اونکوں پڑھدیں ݙیہدیں، اڄ میݙا اوندے اتے ویڈیو بݨاوݨ دا پروگرام ہا کہ بحیثیت معاشرہ اساں اتنی بے حس کیوں تھی ڳیوں کہ کہیں دی دھی بھیݨ دی انسلٹ کرݨ کنوں نسے چکدے۔ اے ٻہوں وݙی شرمندگی دی ڳالھ ہے یار۔ بارات ٻیٹھی ہووے، انتظار کریندے ٻیٹھے ہوون دھی آلے، تے پتر آلے آکھن ساکوں ہونڈا 125 ݙیندو تاں اساں آندوں، نہ تے برات ہی نسے گھن تے آندے۔ وݙی شرمندگی دی ڳالھ ہے گودا، ساݙے سوشل اقدار ہن جیڑھے نا، او انہیں چیزیں دی اجازت نہیں ݙیندے۔ میں ایندے متعلق تیاری کیتی ہے، ٻلی ویڈیو بݨیساں۔ کوڑ نہ مرو، میں تھمب نیل ہی بݨا چکا ہمی۔ میݙا کوئی تقریباً پا ݙیڈھ پا جیڑھا خون ہی سڑ ڳیا ہا۔ ہیں چیز کوں سوچیندے سوچیندے یار لوگ کتھاں پہنچ ڳئے ہن۔ ہک 2 لکھ 34، 35 ہزار روپے دی چیز دے واسطے تساں کہیں دی دھی بھیݨ دی اتنی انسلٹ کر سڳدو؟ اتفاقاً پاکستان دا ہک معتبر چینل ہے اردو پوائنٹ، اوندی ویڈیو میݙے سامݨے آ ڳئی ہے۔ اوں ویڈیو کوں میں ݙٹھے، 7، 8 منٹ دی ویڈیو ہئی۔ اوندے وچ او گھوٹ ہا جیڑھا، اوندا انٹرویو ہی ہا۔ جیڑھی رشتے کراوݨ والی ماسی ٻیٹھی ہئی، انہاں دے گھر آئی ٻیٹھی، اوندا انٹرویو ہی ہا۔ چینل والے گھوٹ دے پیو دے نال ہی ڳالھ بات کیتی ہے، گھوٹ دے چاچے نال وی ڳالھ بات کیتی نے۔ مقامی جیڑھی مسجد ہے محلے دی، اوندے امام نال وی ڳالھ بات انہیں کیتی ہے۔ ہݨ انہیں دا موقف کیا ہے، یا تساں سݨیا ہوسی جیڑھی ڳالھ، او اے ہئی کہ سئیں شادی دی تیاری ہئی، رشتہ تھی چکا ہا، مہمان آ چکے ہن، انہیں کوں کھانا ݙیویج ڳیا ہا۔ اچھا، اوندے بعد بارات آوݨی ہئی، دولہے سئیں مطالبہ کر تے میکوں 125 ݙیسو تے میں برات گھن تے امداں، نہ تے نمی امدا۔ ہر پاسے بابا ہل ہکار مچ ڳئی ہے، لعنتاں پووݨ پئے ڳئن۔ او گھوٹ کوں پتہ نہیں بچایا کجھ نہیں ہوندا۔ اچھا، اساں ہی ہنجوں وہاوݨ پئے ڳیوں، جیویں میں ݙسے، میں ہی خون دا ڳپل ساڑ ٻیٹھاں۔ ارمان تاں تھیندے یار، اساں ہی ڄائیں آلے ہوں، اللہ تعالیٰ معاف کرے، ایں کہیں دے نال نہ تھیوے۔ جیڑھے ویلے او میں ویڈیو سݨی ہے، میݙے اکھیں کھل ڳئن۔ اکھیں کھل ڳئن کہ او کیمرے آلے جیڑھے ویلے چینل آلے انہاں دا گھر ݙکھلائے، میکوں لڳے کہ بکھے لوگ نہیں، اچھے کھاتے پیتے گھر دے لوگ ہن۔ جبکہ اے تساں لڑکی آلے دا گھر ݙیکھ سڳدو، جتھاں او ٻیٹھن تے کوئی پینٹ یا پلستر دی صورتحال ہی بہتر کائے نہیں۔ اچھا، او جیڑھا دولہے دا والد ہے، او ریٹائرڈ آرمی دا افسر ہے۔ اوں آکھے، بابا، ساݙے کولوں سب کجھ ہا پیا، اساں کہیں چیز دی ڈیمانڈ نہیں کیتی۔ چند چیزیں دی ڈیمانڈ ہئی لڑکی آلیاں دی طرفوں، اساکوں جیڑھیاں پہلے رشتہ تھیندے ویلے ݙسا ݙتیاں ڳیاں ہن، اساں انہیں کوں تسلیم کیتا ہا۔ جیڑھے ویلے اساں برات روانگی the time تھئے، انہیں دی طرفوں ٹیلی فون ہے کہ ساݙیاں فلانیاں فلانیاں شرطاں ہن۔ او شرطاں کجھ ایں ہن، کوئی پلاٹ ہا، کوئی ٹاور دے نال پلاٹ، ہݨ میں لوکیشن نمی ݙٹھی کھڑا، شاید قیمتی پلاٹ ہوسی، اے بھلی ساݙی ٻال دے ناں کرویسو، 10 تولے سونے دے زیور جیڑھا ہے، او ہی ݙیسو ساݙی ٻال کوں۔ تے کجھ خرچے پاݨی دا وی انہیں جیڑھا ہے مطالبہ کیتے۔ اے شرطاں منظور ہن تے برات گھدی آؤ، نہ تے اساݙو آوݨ دی ضرورت کائے نہیں۔ او شودی رشتے کراوݨ آلی مائی پٹیندی ٻیٹھی، اوں آکھے میں پٹ پٹ تھک پئی ہاں، منتاں کیتے میں کہ اساں ݙو چار آدمی، برات نہیں سے آندے پوری، ݙو چار آدمی تہاݙے کولوں آ ویندوں، تساں ٻہہ کرائیں ڳالھ تے سمجھوتا چا کرو، برات ݙیو چا، انہاں دے اتے جہان نہ کھلواؤ، شادی تھیوݨ ݙیو، ہوندے بعد جیڑھا ݙے گھن کرݨ ہے، اگر تسلیم تھی ونڄن تاں اساں تہاکوں ݙیسوں۔ تساں ہݨ عین موقع دے اتے جیڑھا ہے نا، چدے تے چدا پئے تھریندو، ایں نہ کرو، جہان نہ کھلواؤ ساݙے اتے۔ اوں آکھے انہیں ساݙی ککھ نہیں سݨی، کوئی ضرورت کائنی ساݙو آوݨ دی۔ اچھا، ولا چاچے کنوں پچھن ہے۔ چاچے آکھے سئیں، میں خود رشتہ کرواوݨ دے وچ ہامی، شرط شرائطاں ساکوں ݙسیاں ہن، اساں انہیں کوں ایکسیپٹ کیتا ہا، تاں آ کے رشتہ تھیا ہا۔ انہیں ولا کیا کیتے ساݙے نال؟ عین موقع دے اتے کہ ہݨ منواوݨ دا بہترین طریقہ ہے، اے اپݨا نک بچاوݨ دے واسطے اے شرطاں قبول کرݨ کوں تیار تھی ویسن، جینکوں اساں بلیک میلنگ سمجھیندے ہوئے۔ لیکن ہوندے علاوہ ہی ہوں کہ اساں بڑی منت کیتی ہے، بڑی منت کیتی ہے کہ ایں نہ کرو، اساݙا پھکا بچاؤ، کجھ معاشرے دے وچ رہݨے اساں ہی آخر۔ ہوں کہ انہیں ساݙی ڳالھ ہی نہیں سݨی۔ اچھا، ولا او ڳئے امام مسجد کولو، اوں کنے جیڑھے ویلے پچھے سی، امام مسجد صاحب فرمائے، میں او ویڈیو نہیں چلا سڳدا، تہاکوں چینل دا ناں ݙسے، میں ونڄ کے آپ ہی ݙیکھ سڳدو۔ امام مسجد آکھے سی، میکوں ہی شادی دی دعوت ہئی پئی، انہیں لوگیں نال رہندے ہوئے، میکوں امامت کریندے ہوئے محلے دی مسجد دے وچ 2، 2.5 سال تھی ڳئے، انہیں کوں میں اچھی طرح تے ڄاݨدا۔ انہیں میکوں انویٹیشن ݙتی ہے، دعوت ݙتی ہے شادی دی، میکوں کانڈھا، اساں ݙو چار ٻئے بندے رل کریں تے اپݨی گاݙی دا بندوبست کیتی کھڑے ہاسے، بھلی برات دے نال جیڑھا ہے ویسوں۔ اساں ونڄݨا ہا جیڑھے ویلے، ایہا خچ مچ ڳئی ہے۔ انہیں ساکوں آکھے کہ یار، اے اے مسائل ہن، لہذا برات کائنی ویندی پئی۔ امام صاحب دے بقول کہ انہیں اے کوشش ہی کیتی ہے کہ یار، اساں مختصر آدمی اندوں پئے، ساکوں تساں 30 کپڑیاں دے وچ ٻال ݙے ݙیو۔ ولا او نہیں منے۔ اوں آکھیے اے شادی ایویں کینسل تھی ڳئی، انہیں لوگیں کوں میں ڄاݨدا، انہیں دا کوئی اس قسم دا مطالبہ کائنا ہا۔ اے لوگ انہیں دے نال الٹا زیادتی کریندے پئن، اس قسم دا الزام لا کریں، جبکہ نہ معاشرے دے وچ انہیں دی ایسی ریپیوٹ ہے، نہ اے بکھے ننگے لوگ ہن، انہیں کولوں ہر شے اللہ دا ݙتا ہے پیا۔ او چاچا ݙسیندا پیا چھوار دا کہ جیڑھے ویلے اساں رشتہ کراوݨ ڳئے ہاسے، انہیں ساکوں کھانا کھوائے ہک جاہ دے اتے، اتھائیں ہک موٹر سائیکل 125 کھڑا ہا، ساکوں آپ ݙکھلائے نے کہ اے اساں اپݨے ڄواترے کوں جیڑھا ہے، اے جہیز دے وچ ݙیسوں، موٹر سائیکل ہیں واسطے گھدی کھڑوں۔ اساں انہاں نال کوئی مطالبہ نہ کیتا ہا۔ ولا اے رواج ہوندے کہ جیڑھا کجھ کنوار کوں ݙیندے پئن ݙاج دے وچ، او سامان جیڑھا ہے پہنچا ݙتا ویندے دولہے دے گھر۔ ولا اساݙے گھر پولیس گھن تے آ ڳئن کہ ساݙا سامان جیڑھا ہے او ساکوں ݙیو۔ پولیس والے آئن، اساں انہاں کوں روٹی وی کھوائی ہے، کھانا وی کھوائے، باعزت طریقے دے نال انہیں دی لکھی ہوئی لسٹ مطابق انہیں دا سارا سامان انہیں دے حوالے کیتے سے، اور خوشی خوشی، کوئی منہ ماری نہیں تھی، کوئی بدتمیزی نہیں تھی۔ اساں انہیں کوں انہیں دا سامان چا ݙتے۔ ولا مزے دی ڳالھ ہے انہیں کہ اساں اپݨی پٹکی بچاوݨ واسطے، لڑکے دا ماموں ہے، اساں ہوں ڄاڑے برات اکثر بندیاں کوں چھٹی ݙتی سے، رخصت ݙتی سے۔ مختصر آدمی اپݨی برادری دے جیڑھے 20، 25 اچھے آدمی ہن، انہاں کوں گھن کریں ہوں مامے دی بیٹی دے نال ونڄ کریں اوندا نکاح پاتے۔ اساں اپݨا پتر پرنا آئے ہوں، انہیں دی دھی ڄاݨے، انہیں دا مسئلہ ڄاݨے۔ اچھا، ہݨ سوشل میڈیا دے کردار کوں تساں ݙیہدے ہو، اساں بھولے لوگ ہیسے، اساں کوں جیڑھا چارہ سݙ ݙیون نا، اساں چپ چپ کھاوݨ پئے ویندوں۔ اساں کوں سوچݨ سمجھݨ اور ݙیکھݨ دی ضرورت ہے۔ اے ہتھ جو ہے نا، ایندا اے پاسا ݙیہدے کھڑو، اے ٻا پاسا ہی ݙیکھو، تہاکوں ٻہوں ساریاں چیزاں سمجھ آ ویسن۔ سوشل میڈیا دے بہکاوے دے وچ بالکل نہ آیا کرو۔ سوشل میڈیا دے اتے لوگ کجھ ٻی طرح وے ہوندن، حقیقت دے وچ کجھ ٻی طرح وے ہوندن۔ کہیں ٻئے دا تہاکوں کیا آکھاں، میں اپݨا آکھساں کہ میں جیویں کیمرے دے سامݨے نظر آنداں، جتنی شائستہ واں، جتنی مہذب ہاں، تہاکوں پڑھیا لکھیا لڳداں، کوئی پتہ کائنی میں کیمرے دے بعد کس قسم دا ممتاز طارق ہاں۔ لہذا سوچ سمجھ کے کہیں دی ڳالھ دے اتے ٹرسٹ کیتا، کہیں دے اتے اعتماد کیتا، اپݨی عادت بݨا گھنو۔ کوئی ڳالھ تساں تک پہنچی، اونکوں چیک کیتا کرو۔ سورسز تہاکوں ݙسا ݙیندن۔ ہر قسم دی سٹوری دے ݙو رخ اندے پئے ہوندن، ہی میڈیا دے اتے اندے پئے ہوندن۔ میں ہی تاں ہی یوٹیوب تے او ویڈیو ݙٹھی ہے نا، تساں ہی ݙیکھ سڳدو۔ تھوڑا جیہاں دھیرج رکھیا، تھوڑا جیہاں کنفرمیشن کر گھدی۔ ٻہوں سارے لوگ تہاݙے سامݨے ہی ہن، ٻہوں سارے لوگ سامݨے اوسن وی سہی۔ اے میݙی ہک قسم دی نصیحت ہے کہ محبت آلی عینک لہا کریں جیڑھے ویلے چیزیں کوں ݙیکھسو، تساں کافی سیاݨے بݨ ویسو۔ اے دھوکے جیڑھے جھلیندے رہے ہوندن نا آدمی، انہیں کنے بچ ویسو کم از کم۔ اللہ تہاکوں سلامت رکھے، تہاݙے شان شرم دی خیر ہووے، اللہ تہاݙے مال رزق اچ اضافہ کرے۔ تساں سارے سلامت رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔